معاف ڪر بابا معاف ڪر. چريو هين دماغ خراب اٿئي مون کي ڪهڙي حساب سان تو چيو معاف ڪر تو مون کي سمجهيو ڇا آهي ها فقير سمجهيو اٿئي. نه سائين مان توکي مختيارڪار سمجهيو. مختيارڪار سمجهين ها ته مون سان تون ائين ڳالهائين ها. مختيارڪار آفيسر هوندو آ توکي خبر اها هجڻ گهرجي مختيارڪار سان ائين ته ڪنهن کي ڳالهائيندو ئي ڪونه تون سچي سچي ٻڌاء تو مون کي فقير سمجهيو. نه سائين مان توکي ڊي سي سمجهيو بابا معاف ڪر يار. ڊي سي ته ان کان وڏو ٿيو نه مختيارڪار کان ڊي سي مٿي آ نه نه تون مون کي ڊي سي سمجهين ها ته مون سان ائين ڳالهائين ها اصلي ڳالهه مون کي اها ٻڌاء ته تو مون کي فقير سمجهيو؟ نه سائين فقير نه سمجهيو توکي مان ايم پي اي سمجهيو علائقي جو جيڪو اسان کان ووٽ وٺي ويندو آهي ۽ پنجن سالن کان پوء منهن ئي نه ڪندو آهي ۽ موٽي ايندو آهي پنجن سالن کان پوء چوندو آهي مون کي هاڻي ووٽ ڏجو تون ايم پي اي آهي نه هن علائقي جو معاف ڪر يار جان ڇڏ. يار ايم پي اي هجان ها ته 15 ماڻهو مون سان گڏ هجن ها ۽ مان ائين اچان ها ته توکي طاقت ئي نه هجي منهنجي سامهون ڳالهائين ها اسان وڃي ڪلاڪن جا ڪلاڪ ائين بيهندا آهيون ايم پي اي صاحب جڏهن نڪري جڏهن پاڻ ڳالهائي پوء ڳالهائيندا آهيون سچي سچي ٻڌاء تو مونکي فقير سمجهيو آ. نه سائين فقير نه سمجهيو آ توکي مان توکي مان وزير اعظم سمجهيو آ پاڪستان جو فقير نه ٻيو ڇا آهي معاف ڪر يار جان ڇڏ. معنيٰ مان فقير آن. نه فقير ناهي تون. اڙي. فقير ناهي تون. دماغ خراب اٿئي عقل ڪم ڇڏي ويو اٿئي ڀنگ پي آيو هين مان توکي فقير ٿو لڳان. بابا تون ڪير آن پوء ٻڌائين ڇو نٿو معاف ڪر جان ڇڏ کليا ناهن پئسا اها معاف ڪرڻ واري ڳالهه نه ڪندو ڪر توکي جڏهن چوان ٿو ته مان فقير ناهيان ناهيان ته ناهيان. ته پوء ڇا آهين تون اچي ڪري ٻڌائبو آ نه ماڻهو. مان تنهنجي پاڙي جو آهان. پاڙي جو؟ تازو تازو لڏي آيو آهان. هاڻي هي گهر ورتو اٿم ڪرائي تي. اڳ ۾ توکي نه ڏٺو آهي ڪڏهن، اڄ آيو آهين ڇا؟ اهو ئي ته چوان ٿو پهريون ڏينهن آ، سو سوچيم ته پاڙو نبين کي به پيارو آ. پاڙي ۾ ماڻهو هڪ ٻئي جي ڪم ايندا آهن ۽ در در سان گڏيو پيو هو. انهيء جي ڪري ٽپي آيس، منهنجو در کڙڪايان، جوان نڪري ته ڪچهري ڪيانس، ڳالهايانس، تون اچڻ ساڻ ئي معاف ڪر، عزت خراب ڪري ڇڏي منهنجي يار. يار وڏو واندو آن تون معنيٰ هاڻي اسان توسان ڪچهري ڪيون ويهي ڪري. بابا مون کي تو ۾ ٻيو ڪو ڪم ڪار ڪونهي ڪو اصل ۾ نئين جڳهه آ ڪرايه جي نه اندر الائي سوئي گئس اٿس الائي نه ٿس الائي لائيٽ اٿس الائي نه ٿس الائي چلها صحيح ٿس الائي نه ٿس مان آهيان چانهه جو موالي ان جي ڪري مون سوچيو ته ڀلا پاڙو آ در در سان مليو پيو آ ان جي ڪري ڀائوء کي وڃي عرض ڪيان ٿو چانهه جو ڪوپ هڻا منهنجو دماغ ڪم ڪري ته پوء باقي ڳالهيون پوء ڪنداسين. معنيٰ توکي چانهه پياريان مان. ها. ماشاء الله نئون ڪرائيدار اچي ويٺو آ پاڙي ۾. يار هي حالت آ اسان پاڻ ٻين کي تنگ ڪيون ڀت ڀت سان گڏ آ هي وري آيو آ در در سان گڏ آ. تون اها ڇو آيو آهين هتي ڇو ڪرائي تي ويٺو آهين اچي. بابا دنيا اچي ٿي مون ڏوهه ڪيو آ ڇا؟ در در سان گڏ آ چانهه جو هڪڙو ڪوپ آ در تي مهمان هلي اچي ۽ جي مهمان خالي موٽيو نه ته توکي اها خبر ئي ڪانهي ڪا چون ٿا مهمان اچي ۽ اهو کائڻ پيئڻ کان سواء ائين جي هليو وڃي ته گهر ناهي ڄڻ قبرستان آ. اڙي بابا اها ڳالهه نه ڪر ائين ناهي قبرستان اسان جي پويان آهي هوڏانهن گهرن جي تون ڇو ٿو اسان جي گهر کي قبرستان ٺاهين ٿو. بابا چانهه جو چڪو آهي هيترڙو ان جي ڪري هيڏو پريشان ڪيو اٿئي مڙس ته ڪهڙو ڏگهه هئين. يار هاڻي پاڙي وارن کان به تنگ ٿي ويا آهيون صفا هاڻي پاڙو ته نبين کي به پيارو هوندو آهي پر هاڻي ههڙا پاڙي وارا چانهه جو ڪوپ کپئي نه هڪڙو. ها نه بابا. چڱو بي ڀلا آڻي ٿو ڏيان هرڀرو قبرستان نه ٺاهي گهر کي. در در سان گڏيو پيو آ عقل لڀي ڪونه وري جو يونيفارم وارن ڇا. A few moments later. بابا مهمان پنهنجو رزق پاڻ کڻي ايندو آ. پوء تون کڻي آئين؟ مان ڪٿان کڻي آيس؟ الله سائينء منهنجو رزق تو ڏي اڳ ۾ موڪلي ڇڏيو، تڏهن مون کي موڪليائين ته هاڻي وڃ، وڃي پنهنجو رزق وٺ. هاڻي وري ائين نه چئجانء مون کي شگر آ، ڦڪي چانهه هجي، مٺي اٿئي؟ مٺي ته ڀلي آ نه، مٺي پيئبي ته مٺو ڳالهائبو. تون ته الائي ڪو ڦڪي پيئندو آهين، الائي ڇا، الائي ڪيئن ٿو ڳالهائين. هاڻي چانهه پي وٺ، چانهه پي وٺ ته مان ڪپ کڻي وڃان وري جلدي. مسئلو اهو آهي ته مهمان ايندو آ ته کٽ ڪڍبي آ، ڇنڪار ڪبي آ، ڪرسي ڪڍبي آ، بنا ڪنهن ڳالهه جي ڪوپ هٿ ۾ ڏئي پي جان ڇڏ، سٺو عمل ته ڪونهي. بابا اهو ڳوٺن ۾ ٿيندو آ ائين هتي شهرن ۾ ڪنهن وٽ ٽائيم ئي ناهي ايڏو ڪرسيون رکي ٻاهر ويهي ڪري ڳالهايون کٽون ڪڍون ويهي يار کٽون آهن ڄڻ اسان وٽ هاڻي. ڇو ڪونه هونديون باقي. بابا هتي صوفا سيٽ هوندا آهن هتي بيڊ هوندا آهن صوفا ڪم بيڊ هوندا آهن ڪرسيون کڻي ڪري ٻاهر ويهون. ها ويهي سگهجي ٿو نه اسان ڳوٺ ۾ ويهندا آهيون. اهو ڳوٺ ۾ ويهندا آهيون ڳوٺ ۾ ڪچهريون به هونديون آهن اوطاقون به هونديون آهن شهر ۾ نه هوندو آهي پر هاڻي مسئلو اهو آهي ته چانهه ته تنهنجي مهرباني تنهنجي مان پيان ٿو پر بيهي پيئڻ سان سٺو عمل نه آهي مان چوان پيو ته ويهي پيان ته وري ڪچهري به ڪيون پر هاڻي هيئن ٿا ڪيون ڀلا چانهه ته ملي وئي هاڻي ڪوپ مان تون آسرو لاهه ته مان پنهنجي گهر وڃي پنهنجي ڪرسيء تي ويهي من معشوق ٿي پيان ۽ توکي دعا به ڪيان ته مولا توکي گنج ڏي. پوء پوء ڪوپ به کڻي ويندين؟ نه پاڙي جا هن در در سان گڏيو پيو آ. جيڪڏهن ڪوپ هڪڙو ويو ته ڪهڙي وڏي ڳالهه ٿي. نه پوء واپس نه ڏيندين ڪوپ؟ ڪوپ هاڻي ڪهڙو ڀلو ڪوپ آ يار، هيڏس ڀڳو پيو آ، تهان به صفا ضايع ٿيل ڪوپ منهنجي ڳاٽي ۾ هنيو آ، پر هاڻي مان توهان کي جواب ڪونه ٿو ڏيان. ٺيڪ آ نه ماشاءالله موڪل هاڻي يار بس در در سان مليل آ انهي ڪري نه ته مونکي لاچار ڪونهي ڪو. ڪوپ ڏئي وڃجانء هن ۾ اسان جو ٻلو کير پيئندو آ. خير ٻلو پيئندو آ نه. ها. ها اسان به تقريبن ٻلا ٿي ويا آهيون پرائو مال جو تڪيون ٿا ته ٻلا ئي ٿياسين نه. چڱو پوء ٺيڪ آ ماشاءالله. يار هي چڱو ٻڌائي ويو. آزار ڪري ڇڏيائين هاڻي ته هي روز ڪائي نه ڪائي شيء وٺڻ ايندو هتي اسان پاڻ ٻين کي ستايون ويٺا تنگ ڪيون هي وري ڪوپ به کڻي هليو ويو هاڻي ٻلي جي لاء وري ٻيو ڪوپ وٺي اچڻو پوندو ماري ڇڏيائين يار ڪيڙا پاڙي وارا آهن ڇڏيائون اسان گهر ٻيو ڀلا ڇا ڪيون هنن پاڙي وارن جي.